عم بولا سوارتي انا عمي بكتبه انا واربا صبر سو مع شوربا مو جديد اللهم را السلام عليكم سودو هذا دمان اصحابتا بربارتا ميديا يوصلوا كلبيش كينا فيسبوك جمون الشو وايدين سلامينا دمان تينا ميشانو حافظ يوضياشي وكابتن بارا افريا اولي اديغه واي دان يرد اديغه واي والله ما انت لو قلت بتيك توك بس ريبلاي لي سو جرو سمعاد ما اريد لي اني دتكو حد انت تيك توك بس بدل كوكل مش انا وا دخلت انت كو غورين هدا مره انا سو قاداهي اديغه هري ما والله كفته ماها هو السلام وي جود بي دان كان سو قتاي وا في الاستماش دان قال يا عناي مره كو سو نقدي مره سو دخل انا ربا ان كان هادلي ما كان هادلي كرا ها يان داي ما هو واي مره سو ادريس يو ساسانتاه waa qosloma ma ha ku qosoo dhawaa faamaan dhaay idris ku xoraad ka soo galay waa caynu yaale wuxuu ka xanaa qoyaa maslaxo wuxuu dha aniga ma ogeyn markaan arkay balaygaas waa radio dhay fiidiyo keenay fiidiyoga markaan tagay ii qamiska oo taan fiiri masax sawirka is aqdigo dha qofeen way hala umaleena u dhaane anaaba ku sirmo dhaay ba ninkaas number giis ma haysa way nin jid marayo ahay okay ana qamiskaas doq aqmo aha ama lagu qeyn asma lahayn qadan ma qamiska asma lahayn bet this way wallahi ana la afartis okay manoge fruits an ambulos an karios an japatios an sweets mashallah manoge aksaya manoge why ambulo kalaan gal wasbi otka libaax de ambulo bris goro gudan be jaafad mar goro la garin jir marka ha aswaay nawa aqana dabku ku yala mashallah manoge abitaanada kala aan bicaynka abeenko anuuniga meel badan adkeeyay allah anuuniga ha adkeeyay isku xire qabeeyay waay waaka shaqo badan oo qabta aadiyad een qariya yaalo sambus chapati baashan isheek een fuul fuul yaalo caaw bismillaah wax laga soo tagay malahan fuul saaman vip oo soomaali ah tagay chapati yaalo saama ma yaa madlamine wa fiirada waa tusada kana istijibo ba khuri ugu duu mal arkay fiiri bas yarata am chapatios full kaptan kana arab usan bro dama isa fiirada ka bro yaa kaptan bro bro eh ana may may ana marabi ana marabi ana marabi nama bro okay barnaamij ka sii local qaadana way mar tayeb meshan ashaataan sale jabaatiga iyo wees wataaniya baash iyo fuulka iyo wees wataan halka fa qaadanayo waa damcay kaas tabana lagu qaadanaa waa dhamaatay tabana tirise waa dhamaatay asa u dambeynaa ko kaas u dambeey jabaatiga duma la adiga u dambeeyaa hadaa wax isho la cabitaana leedahay okay free way haye okay waxa lagu tartami doonaa marka qarahaas sambuskaas iyo ambulan sax intaas waa shashan okay مي مخجينات سفيعا وافن انت قال مسا ششن واي آه. واحنا وانا بلا والله ما جبت هذه ما شاء الله لا تورتا انا شرعي انه يالو اوكي بلا ما تعيرتي عيسى يا عماسه البنات كابتن واقفي ما ما فنانه يقول قرا على امريكا ميا ما كان سويدن ميا مراكم ما دبك واي عروه وين دبك واي مي صاما صاب ولا مصطفى مي اوكي ادريسك بلا واي مرك ادريسك يا بلا واي باب جي واقفي قاب كان لو قادنا هي شنشن واه كداي وا دلبنه صح شنشن حرام عرفتا عمبولا ما عرفتا بالكان سمبوس كبوح ما عرفتا علاطن فرق ما عرفت علاطن شوارما ما عرفتا وا شيغنه شوارما العب هدايشو وعلي لاي العبتان علي لاي سوي اسعد باش عاجني سو دبي خلاص شميا خلاص شميا شنشن واه جباتي يو حو دمبي فولك ديشو يا علاطن عمبولا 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 ما بكرتا يا ambolo oo waxa waye alaabti galeeda waye oo qof kale wada alaabti la tubaa kale mooya tiktok ambolo oo dadid ibjo alaabti sanaji ma hawto may ta shamya asha sham waye tirsabo oo baba jeey tirsabo laabo waqfi kaptan waajaa mjeza akuna faresha cool ambolo ayay waqfi dirsi ambolo wax dalbana dalbo شوار ما سميش شوار ما هم عن بولا شوار ما عن جيرا عن بولا مرد هذا ما عن بولا ديدو نك عن بولا لك سو غاري ورفير ايانتا ما اخر صحوا هلا كيني هلا قدومه جو بابا جاي ايانتا ما اخر صحوا انا عن بولا مره بالبول ها صدع افر على عباو دمان بابا جاي ايا بالله وي عن بولا دي لتو مجري اوتك عبدت
منوغه ايا سو فرسمي اي كو تالا حرنت وين منوغه دبتها دبت مكي واحد دافتت معنا ميل بدن عمبي واحد صارنا الكذاب عمبول بريس حبيبي قلت عمبول لابو تعبر شان واقفي كابتن واقفي سوري طلبه شو عمل هاي برجع على عمبول مرو لابو قدادني سدح افر ادو قفاد يا شان شوارما او فيشا فر يا سلام اي استوديو عاد هاي شعب كان لا كان عم بقولها دليفري انا يا لو بدي حلبانه يا لا سينيا اوكي اول مره في عين قرطه بسنكا بس اي جو سعودان يا سلام منوغه فروتس هذا البت شوارما ده سياما يباقوس سياما يباقوس مسوقدين ادوسها اوكي صوت ايه تام لابو باب جيمس بس كيف يا اخي شوارما ده انو ني جيمي كو لابو كابتن صدع كابتن افر كابتن شن نو لوك باس الله يلو جس لفيرناي واه جام جيسا انا تصنع ناس كان وات وات اكون جدا فريشي اكو انت بدي سكر علي عادي ودك سودا دي كرا راشك هاي كان قران جبس لا استاذي عبد الله تدو قران جبس والله شو كان استاذي اوكي اوكي كو وات دونت جدارو جيراني هاي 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 انو عيال ما عاد عليه تعذبت عم بقول في دوبل كنت ما دوبل فاك سمبوزه زاري سمبوز كو شيترا اما عبيدان ده انساي تعذبت قنعوه قنعوه يا ولا قاسو علنا وحاي شوار بضه وقعت ريكا سقط صعبه ولا انت ما انكرا اه ريكا سقط وصوب سنكرت ما انكرت إماو واحد قال دلبو أدوه تيجي على سوق الشيء قال إماو إيه أم حاضر شوير مدينة أنا أرى ما أري أنا مرة بابي جاي عم بولا سوارتي أنا عمي أنا وارا با سو برسو مع شوير ما موجود تموجود تموجود فين أوكي حبض أنا لا خوف حبض ميا هجموني محمد برسنا يا مركي محمد برسنا حتى بقى عنط المالاضي ميا فول قوة دم بيا والله لابو سيدو هبين كاغن خيبا سدع عمر شن محمد البرن سمبوس سان قدام ها سمبوس ولا الخروسكم مكانه افر عبو ابا قرو دال بدا قرو دال بدا مكانه افر سمبوس او واليا سدع افر شان هذا بلان تاع نوت والله هيا هذا السيجنال كان كاقد قرع او ايش كاعد كيو لا ديو اسكيغ ما هيا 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 اكو علي درس واحد البوب هذا عبتان لي بعبو ساي عاودنا عم بوله قصوره عبتان كيس اسكيكانا عم بوله ده السلام كو درس كا عبتان كلا حديدا لا سدع نيو درس والله صاحبك واك جفته والله يا انت عم بوله كجفته والله
أمبرد كرتا يا دقيقة بريسا يا لو دقيقة بريسا أتقع سدع دقيقة بريسا أتقع أي وحشة دقيقة بريسا أتقع أنا أدي أقول لك كابتن عبد السلام وجيه هذا الكوسو هذا ما هو أمبرد تيوا يا رب أمبرد طالما شيء ما دورا ودوق أساس كذا سدع آفر حصل جوزيا خوف مرتم وحصل أمبرد خلاص ما حصل لابو هذا دويل على اسكال سدع خلاص قلت لك وانا انا اسيس درتي عم بولد ها لا دن قرا مرتا ليش انا عاو ميس كان منوقع يا سو عمري منوقع واخ كله وانا كان يرو ددال بدن شان عم بولد منوقع وانا كان يرو ددال بدن لبس دي وا ويل كاس دل يرو قروح بدن لا عقتاغن عاو لبس I'm going to go to the house. كو امبولودو انا كو لابو اوكي اوكي كابتن كابتن وحنا نسافر نسمع امبول كده ها قلال كو هل حب لي ماكينو سا قراها عربت انا عسرقه اه يا امبولودو امبولودو كو كابتن سلا سلا دي كابتن لابو سدع كابتن ساو كنت ابي جيف هو ده جوجو بس وحا ده شو كابتن قال سينا كو لابو سدع عفر افوف افوف ادي واحد كبير شان عم بقول لها سوق لو مرا اوكي واستاغا والله واحد مره واستاغا اغلى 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 ام بولده ام سوري دم كو ام سوري لابو سدع عفر شان دقرت كو لابو كابتن سدع دقف تحت اوقع شنو كابتن افر ما دام قرصورك او شغلس شان سعفيه استعدن واشان سعفيه مرت بسم الله هاي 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 دراي دراي انجلش دراي عبد الله المهم ها خاندم مال وي خاندم مال وي قادد ويد فيرسك بدلو اي صحراني هذا يا لو دغري لو دغري يا لو دغري هل كان دابا ميرا سوريسا اريد اسك جرتا رجيت قادر يا سلام على طان وايس بشر اوكي كاس وبحي باور كاس وبحي باور كاس وبحي تكوي ولا غري كاس وبحي قدر يا روح او نصينا يا لو جرا عم بقول عم بقول صارت جو عم بقول لابو سدع نو ها كاسا طبعا هذول اولتيمو انا ما لنا قال انت لو قنوا يا سي وير سي وير كاسي وير ما يا عم بولا دمه يا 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 عايز كارت انا اسكي بيزيد لابو سدع اه باقول باقول عفوا بابا لباحة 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 عادبة عم بولضة لباحة عادبة لباحة لباحة عادبة صدع عفر شن يا رجل لباحة عم بولضة قرها قرها كو عادي يا رجل ما زبار ما وردي سنو سا بحاها قرها يا يا لابو قرا ماشي وين وقتها سدح ما له بدن وروح يا قرا اصلا قسم يا
سدح عبتان هو تا عم بولته قبي ووتا وصلت درنقا قبل ما خذ عم بولته خذني دبو كيالا عرمك الدون ولا هاي على طن فريش كأ إيكو فريش أكون شدة هاي كابتن آه. يراعي نوافسه عليهم نبت قال يا باي باي كاش كنت على قال علنا